توهان هڪڙو رکندا آهيو، ان مان جيڏي مهل ان ڦٽندا آهن ته الله پيو فرمائي ته اهو هڪڙي سنگ مان الله ڪيترا داڻا. ڪمثل حبة انبتت سبع سنابيل. هر سڱ جي اندر تان داڻا ڏسو ته هزارين تعداد ۾ لڳن ٿا. وري ان مان جيڪي مون اوهان کي واپس ڪيا، هيء اوهان جي محنت ڪانهي، هيء مون رب جي محنت آهي. سبحان الله زور. مان داڻو وڌو زمين ۾. ان ان مان توهان هڪڙو مڻ وڌو ۽ جيڏي مهل ڪڍيو ته او کراڙن جا کراڙ. هي رب جي مثال آهي، هي مولويء جي ڪانهي، آئون مثال پيو ٻڌايان توهان کي. مثل الذين ينفقون اموالهم في سبيل الله ڪمثل حبة انبتت سبع سنابل في ڪل سنبلة مئة حبة. گهڻا ٿا نڪرن؟ الله ٿو فرمائي ته هڪڙي داڻي مان 700 گهڻا؟ ڳڻڻ وارو رب، ٻڌائڻ وارو رب، آئون رڳو معنيٰ پيو ڪريان. الله پيو فرمائي جڏهن تون زمين ۾ داڻو هڪڙو وجهندو هئين ته ان مان جيڪي سنگ ڦٽندا آهن ان مان 700 به ٿي سگهن ٿا، ٻيڻ 1400 به ٿي سگهن ٿا. انهيء ڳڻپ ڪانهي ڪا ان جي، پر الله فرمايو ته جي آئون چاهيان ته 700 ڏيان، وڌايان ته 1400 ڏيان. سبحان الله. اهي ڳالهيون اوهان کي ڇا لاء پيو سمجهايان، جيڪي نبي عليه الصلوة والسلام جو ۽ رب جو فرمان آ ته توهان جڏهن صبح ٿئي ته الله جي نالي خير ڪڍندا ڪيو. جيتري طاقت آ. خير ڪڍڻ سان صدقو ڪرڻ سان اچڻ واري مصيبتون الله ٽاري ڇڏيندو. صبح مان نڪرين خير ڪڍ. سبحان الله. صبح مان نڪري گهران ته خير ڪڍ. پوء تنهنجي طاقت 10 روپين جي آ، 500 جي آ، 50 جي آ، ڪو مسڪين غريب سامهون ٽڪرجيو وڃي، غريب مسڪين سائل ان کي هٿ ۾ ڏئي، پوء تون پنهنجي ڪم تي نڪر ته سهڻي نبي فرماء سڄو ڏينهن الله جي امن ۾ حفاظت ۾ اچي ويندين. واري ڳالهيون وڙي سمجهه نه پيو نه سمجهو پيا نه واري ڳالهين کي ها سمجهو پري ڳالهه کي شام جو سائل در تي اچي رات جو خاص ڪري ڪو اچي سڙي ڪا خيرات گهرڻ ته نبي عليه الصلوة والسلام فرمايو رات جو گهڻا جيڪي فقير ايندا آهن انهن ۾ ملائڪ هوندا آهن. ڪير هوندا آهن؟ هو ماڻهو ڪونه هوندا آهن. گهڻا جيڪي رات جو اچن ٿا ملائڪ هوندا آهن جيڪي ماڻهو جو آزمودو ڪرڻ جي لاء. نبي عليه الصلوة والسلام جي دربار ۾ هڪڙي ڳالهه ٻڌايان توهان کي وري اڳتي هلون ٿا. نبي عليه الصلوة والسلام جي دربار ۾ هڪڙو صحابي آيو نوجوان ڇوڪرو اچي سائين جي سامهون ويهي روئڻ لڳو. الله جي حبيب فرمايو پٽ! منهنجا امتي آهيو، منهنجا مريد آهيو، ڪهڙي تڪليف آ توکي ٻڌاء. چي يا رسول الله غريب آهيان، مسڪين آهيان، يتيم آهيان، نه منهنجو ماء آهي نه ڪو پيء آ، منهنجي مٽي مائٽي ڪو به ڪونهي، يتيم آهيان سائين الله جي آسري تو جي آسري، پر اميد هڪڙي وڏي کڻي آيو تنهنجي دربار ۾، الله ڪندو ته تون منهنجي اميد پوري ڪندين. سبحان الله زور سان. الله ڪندو ته منهنجي اميد تون پوري ڪندي.